قل ھو اللہ احد، اللہ الصمد، لم یلد ولم یولد ولم یکن لہ کفوا احد۔ محتاج اوں ویلے ہووے ہا جیڑھے ویلے کوئی اولاد ڄݨی ودا ہووے ہا، محتاج اوں ویلے ہووے ہا جیڑھے ویلے کہیں دی اولاد بݨیا ودا ہووے ہا۔ اللہ دا نہ اماں ہے، اللہ دا نہ ابا ہے، اللہ دا نہ پتر ہے، اللہ دی نہ دھی ہے۔ اللہ اولادیں کے پاک، پیو ماء کے پاک، اللہ خاندان تے نسب کے پاک۔ اللہ کیویں محتاج تھی سڳدے؟ اللہ دی مرضی آسمان گرا ݙیوے، کوئی پچھݨ والا نہیں۔ اللہ دی مرضی سیلاب دے ریلے بھیج ݙیوے، کوئی پچھݨ والا نہیں۔ اللہ دی مرضی 80، 100 سال تک بے اولاد مار ݙیوے، کوئی پچھݨ والا نہیں۔ اللہ دی مرضی اولادیں دیاں لائناں لا ݙیوے، کوئی پچھݨ والا نہیں۔ صحت ݙیوݨ والا وی اللہ، بیماری ݙیوݨ والا وی اللہ، سکھ ݙیوݨ والا وی اللہ، ݙکھ ݙیوݨ والا وی اللہ، روزی ݙیوݨ والا وی اللہ، روٹی ݙیوݨ والا وی اللہ، سماوݨ والا وی اللہ، جڳاوݨ والا وی اللہ۔ ساݙی اکھ دی حرکت دا مالک اللہ ہے، ساݙے کنیں دے سݨݨ دا اختیار اللہ کے، ساݙی زبان دی گویائی دا مالک اللہ ہے، ساݙے ہتھاں دی حرکت دا مالک اللہ ہے، ساݙے پیریں دی چلݨ دا مالک اللہ ہے، ساݙے جسم دے چلݨ والے ساہ دا مالک اللہ ہے، ساݙے گھر دا مالک اللہ ہے، ساݙی اولاد دا مالک اللہ ہے۔ بندے محتاج تھی سڳدن، اللہ محتاج نہیں ہو سڳدا۔ اللہ کہیں شخصیت دا محتاج نہیں، اللہ کہیں نبی دا محتاج نہیں، اللہ کہیں پیغمبر دا محتاج نہیں، اللہ کہیں رسول دا محتاج نہیں، اللہ کہیں فرشتے دا محتاج نہیں۔ اللہ بے نیاز ہے، آپ اختیار رکھݨ والا ہے۔ جیڑھے ویلے اللہ بے نیاز ہے، وت اللہ کوں غیر دے ناں دے وسیلے کیوں ݙیندے ہو؟ غیر دے ناں دیاں نیازاں بݨا کے کیوں پیش کریندے ہو؟ اللہ آہدے میں تہاݙیاں حاجتاں اوں ویلے منیساں، جیڑھے ویلے نیاز وی اللہ دے ناں دی تے نذر وی۔ بولو، ہر شے کہندے نا، حق وی تاں ایویں بݨدے۔ بولو یار، ٻولیندے نہیں وے۔ حق وی، جیڑھی عورت دے نال میرا نکاح تھیا ہویا ہے، میری گھر والی بݨ ڳئی ہے، بیوی بݨ ڳئی ہے، ایویں نا سی۔ ول ہر کوئی وستی اچ ایہو ڈھنڈورا پٹی رہندے۔ حق ہے او میاں تیݙا، جیڑھا کجھ کھاویں ایکوں کھوا، جیڑھا کجھ پیویں ایکوں، بولو، پلا۔ جے وستی دی کہیں ٻی خاتون واسطے میں کݙیں شام دا آواں، سیب گھدی ودا ہوواں، امب گھدی ودا ہوواں، مٹھائی دا ڈبہ گھدی ودا ہوواں، تے بجائے اپݨی ذال دے تے ونڄ ݙیواں کہیں ٻی خاتون کوں، تے میݙے نال حشر کیا تھیسی؟ امید ہے سنڄاݨ کوئی نہ سی۔ شناختی کارڈ ݙکھاوݨا پوسی جو میں ملک فلاں ہاں، ایویں یا کائنا؟ تے بندہ اونویں تریمتیں دی وٹھ ہے، شالا آوے نا۔ کیا خیال ہے؟ انہیں بݨا ݙیوݨا ایکوں دہی بھلا۔ اونویں ایندا کچومر کر۔ اچھا، ذال اے مرنی دشمن، گھر والی اے تیرے اپݨے کمرے اچ ٻیٹھی ہے، تاں توں مٹھائیاں ودا ݙیندی اوݙے۔ اللہ پاک فرمیندے، بندے دے پتر بݨو، شرم کرو، روزی ݙیوݨ والا میں ہاں۔ جیڑھے ویلے نذر نیاز ݙیوݨ دی واری آوے، تہاکوں غیر یاد آوے۔ نذر منت منوتی نذر نیازاں، حق بݨدا یزدان دا ہے، جیڑھا منتاں منے غیراں دیاں، او بندہ شیطان دا ہے۔ انی نذرت لک ما فی بطنی محررا۔ اللہ فرمیندے، جݙاں وی چڑھاوے چڑھایا کرو، جݙاں وی خیراتاں ونڈیا کرو، جݙاں وی سبیلاں چلایا کرو، جݙاں وی رکوع کیتے کرو، جݙاں وی سجدے کیتے کرو، جݙاں وی عبادت کیتی کرو، سارا کجھ اللہ کریم دے ناں دا کیتا کرو۔ ایہو کجھ نبیاں دا طریقہ ہے۔ قل ان صلاتی ونسکی ومحیای ومماتی للہ رب العالمین۔ دین۔ جیوݨ وی اللہ واسطے، مرݨ وی اللہ واسطے، قربانی وی اللہ واسطے، نماز وی اللہ واسطے۔ التحیات للہ والصلوات للہ والطیبات للہ۔ زندگی دیاں ساریاں عبادتاں اللہ واسطے، اکھ دا ݙیکھݨا اللہ واسطے، ہتھیں دی حرکت میݙے اللہ واسطے، سجدہ تے رکوع تے قیام میݙے اللہ واسطے، صدقہ خیرات اللہ واسطے۔ جیڑھا غیر دے ناں دیاں نذراں نیازاں منے، ظلم ودا کرے، ایکوں پیغام قرآن سݨا ݙیو۔ اللہ پاک فرمیندے، جیڑھے ویلے حرمت والا مہینہ آوے، ظلم نہیں کرݨا۔ کیا نہیں کرݨا؟ قرآن دی ہک ٻئی آیت سݨا ݙیواں۔ ناراض تاں نہیں ہوتے بیٹھے؟ کھاݨا تیار ہے انشاءاللہ، بس میں کھاݨا حلال کر گھناں۔ ٹھیک ہے۔ ہاں، زندہ باد۔ میرے ݙیکھو ذرا۔ اڄ ماشاءاللہ مولانا عبداللہ سلفی صاحب دی، اللہ عمر اچ برکت پاوے۔ میں تقریر اچ نمبر لیندا ٻیٹھا ہمی تے 100 بٹا 100 نمبر حاصل کیتے نا اڄ انشاءاللہ انہیں۔ تے اللہ مزید برکت پاوے، ول ضرورت کائنا ہئی مزید کہ تہاکوں سݨاؤں، لیکن پیار ہے، محبت ہے بھراویں دا، بھائی شاکر صاحب دا، بھائی عبدالغفار، مولانا عبدالستار صاحب، او وی کݙو ٻیٹھا ہوسی، کݙی چنڈ اچ لائیو ݙیندا، جے میں گھاٹا وادھا کیتم تاں ٹھا پھا تے دیزاں بیزاں تھی ویسی۔ تے تساں ودو کوں ڄاݨدے تے چنڳی طرح دے ہو، ہیں۔ ہݨ سارے دعا کرو، ساݙا اللہ ٻہݨ قبول چا کرے۔ اچی آمین آکھو۔ اچی آمین آکھو۔ اللہ قبول کر تے پسند چا کر تے ایندے بدلے اچ آفتاں تے مصیبتاں دور فرما۔ اچی آمین آکھو یار۔ نذر نیاز کیندے ناں دی؟ ٻولو، ٻولو۔ موضوع میݙے ذمے ہی نہ ہے، لے خیال کرے۔ میݙے تے ایں آکھے نا بھئی ہتھ ہولا رکھیں۔ ہتھ ہولا ہے انشاءاللہ۔ نذر کیندے ناں دی؟ اچا جواب ݙیو یار۔ سارے جواب ݙیو۔ قرآن پاک دی آیت سݨاوݨ لڳاں۔ جے سݨو تاں سݨاواں۔ وے سݨدے ہو؟ طارق نے اڄ آواز نہیں کھولی، کوئی ڳالھ نہیں۔ آخر تاں میݙے کٹھے جلݨے تیرے۔ ہیں؟ جتنا مرضی آکھم نا، والیم نہیں سی کھولیا۔ چلو، اللہ ایکوں حج تے گھن ونڄے۔ تساں میݙے ݙیکھو ذرا، نذر نیاز، ذرا اچا جواب ݙیو۔ ہاں، مہربانی وے، ٻہوں مہربانی۔ ہر کوئی ودا کھلے دے کو سکتا ہے۔ ارے سݨ لے، چار کتاباں، پنجواں لتھا دگا۔ چار کتابیں کجھ نہ کیتا، دگے کیتا۔ ڳالھ تاں چٹا کوڑ ہے۔ چار کتابیں ٻہوں کجھ کیتا۔ کیتا کہ نہ کیتا؟ ٻولو۔ ہاں، میݙے ݙیکھیں ذرا۔ نذر نیاز کیندے ناں دی؟ اچا جواب ݙیو، میں ڳالھ مکاواں۔ نذر نیاز کیندے ناں دی؟ منت منوتی۔ ہک ٻئے طریقے نال مسئلہ ایہو سمجھاواں، وت اڳلی ڳالھ کراں۔ اللہ سئیں قرآن کریم وچ فرمیندن، قرآن تے تاں کاوڑ نہ کریسو نا، کیا خیال ہے؟ ادھر ݙیکھو، اللہ سئیں فرمیندے، تہاݙے واسطے، تہاݙے واسطے، تہاݙے واسطے جیڑھے آئے ٻیٹھے ہو، اساں ہی نال۔ اللہ سئیں فرمیندے، تہاݙے واسطے میں اللہ کریم نے مردار حرام کر ݙتے۔ کیڑھی شے؟ کیڑھی شے؟ مردار کیا ہوندے؟ مردار کیا ہوندے؟ چاچا کیا ہوندے؟ اساں تے بندیاں کوں مردار بݨائی ودے۔ مردار اوں حلال جانور کوں آہدن جیڑھا اپݨی موت آپ مر ونڄے تے ذبح نہ کرݨا پووے، اوکوں کیا آہدن؟ اچا جواب ݙیو یار۔ ایویں ہوندی ہے مہمان نوازی۔ اچا جواب ݙیو، جیڑھا حلال جانور اپݨے آپ مر ونڄے، اوکوں کیا آہدن؟ تے کھاندے رہندے ہو؟ گھیل کے ٻاہر نہیں وے سٹیندے؟ ایویں نا؟ کیوں؟ کیونکہ مردار ہے۔ کیا ہے؟ اچھا، اچھا، اچھا۔ اللہ سئیاں، اے تاں پہلے ساکوں پتہ ہے، اساں کݙاں کھادے۔ اے حرام ہے، جیا جیا حرام ہے۔ اللہ پاک فرمیندے، جیڑھا جانور دی گردن وچوں خون نکلدے، اے خون وی تہاݙے واسطے حرام ہے۔ اچھا، ٹھیک ہے، اللہ سئیاں، اساں ایندے نیڑے پہلے ہی کائنا ویندے ہاسے۔ اڳوں اللہ فرمیندے، تریجھے نمبر تے تہاݙے واسطے سور دا گوشت وی حرام ہے۔ اچھا، اللہ سئیاں مہربانی، اساں پہلے وی کائنا کھاندے ہاسے۔ ہݨ اڳلے جملے سݨیں ذرا۔ پہلے نمبر تے تہاݙے واسطے مردار حرام، مردار کے ڈبل تہاݙے واسطے خون حرام، خون کے زیادہ ڈبل تہاݙے واسطے خنزیر تے سور دا گوشت حرام، تے چوتھے نمبر تے اے سارے حرام کٹھے کریں، وت وی انہاں دے اندر اتنا گندگی نہیں جیڑھی چوتھی شے حرام ہے۔ اللہ سئیاں، کیڑھی شے حرام ہے؟ وما أهل بہ لغیر اللہ۔ اللہ کریم نے فرمائے، تہاݙے واسطے مردار حرام۔ ہݨ ایݙے اوݙے نہ ݙیکھو، ذرا توجہ میݙے ول کرو۔ تہاݙے واسطے خون حرام۔ نمبر 3، تہاݙے واسطے سور دا گوشت حرام۔ تے نمبر 4، او چاولیں دی پلیٹ حرام ہے، او پاݨی the glass حرام ہے، او کھیر the glass حرام ہے، او مٹھائی دی پلیٹ حرام ہے۔ یا اللہ کیڑھی؟ اللہ فرمیندے، وما أہل بہ لغیر اللہ، جیڑھی چاولیں دی پلیٹ تے، جیڑھی مرغی تے، جیڑھے گوشت تے، جیڑھی مٹھائی تے، جیڑھے پاݨی تے میں اللہ دے علاوہ غیر دا ناں ذکر کیتا ونڄے، اے ایویں حرام ہے جیویں سور دا گوشت حرام ہے، اے ایویں حرام ہے جیویں مردار حرام ہے، اے ایویں حرام ہے جیویں تہاݙے واسطے خون حرام ہے۔ چاول حلال ہے، لیکن ناں غیر دا گھدے وے، سور کے وی بدتر حرام تھی ڳئے۔ پاݨی the glass حلال ہے، اگر پاݨی دے گلاس تے غیر اللہ دا ناں چا گھدے وے، اے سور دے گوشت کے وی زیادہ حرام ہے۔ اللہ پاک نے فرمایا، اے جیڑھا وݙا ظلم ودے کریندے ہو، محرم تاں آیا تاکہ تساں ظلم کے باز آ ونڄو۔ فلا تظلموا فیہن انفسکم، ایندے اندر ظلم نہیں کرݨا۔ تے ظلم کیڑھا ہے؟ نذر نیاز غیر دے ناں دی نہیں ݙیوݨی، ݙیوݨی ہے تے ٻولو کیندے ناں دی؟ ٻولو۔ ہاضمہ درست تھئے؟ کیندے ناں دی ݙیوݨی ہے؟ ٻولو۔ اتنا وݙا حرام، double, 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 triple حرام۔ کیڑھی شے؟ جیڑھی شے غیر دے ناں تے۔ اللہ دے، او میݙی ہے ہی نہ، تساں ناں ہی ٻئے دا گھدے۔ ایویں یا کائنی؟ ٻولو یار، ناں ہی ٻئے دا گھدے وے۔ اتھاں تساں بڑے انصاف والے ہو، تے اللہ کیا انصاف پسند نہیں؟ تساں اتھاں جیڑھی شے اپݨی کہیں ٻئے دے ناں کیتی کھڑے ہوو، تے ولا کہیں ٻئے کوں آکھو بھئی اے چلو توں چا گھن، او آکھسی کائنا کائنا۔ اے ہوندا ہے۔ میں ہک بندے کوں نا پاݨی the glass ایویں، او ایویں میں منگیوم پہلے، تے اوں آکھیا میکوں وی ݙیویں۔ میں اوں کوں ݙیوݨ لڳا، یار گھن، اوں آکھیا کائنا کائنا سئیں، پہلی تریہہ تہاݙی آئی سی۔ پہلی تریہہ سی۔ بس، بس، ایویں تاں نہ سئیں، ظلم نہ کرواؤ ساݙے کنے۔ جیڑھی شے اللہ دے ناں دی ہے، غیر دے ناں تے ݙیوݨا ظلم ہے۔ ہے یا کائنا؟ ہے یا کائنا؟ ٻولو، ہے یا کائنا؟ اے پہلا ظلم وی، نذر نیاز کیندے ناں دی ݙیوݨی ہے؟ کیندے ناں دی؟ پیوݨی وی نہیں۔ پیوݨی وی، ٻولو، کھاوݨی وی غیر دے۔ اڄ والی جیڑھی خرید تے اے کائن وے نیاز حسین۔ متاں اے دیگاں دی کلیاں بچݨ نہ چلو وے۔ مولوی صاحب مسئلہ سݨائے۔ اے نیت دی ڳالھ ہے، ماشاءاللہ موحد آدمی ہن۔ تے میں شاکر بھائی کوں وی نصیحت کریساں تے تہاکوں وی، انہیں ݙیہاڑیں اچ جݙاں دنیا ساری نیازاں پکاوے نا غیر دے ناں دیاں، تساں خیرات اللہ دے ناں دی کیتی نہ کرو۔ تساں کرو ہی انہیں ݙیہاڑیں، جیڑھے ݙیہاڑیں صرف اللہ دے ناں تے خیراتاں تھیندین۔ کیا خیال ہے؟ بچݨا چاہیدا کہ نہیں؟ ٻولو یار، اوئے بچݨا چاہیدا کہ نہیں؟ بچݨا چاہیدا ہے۔ مشابہت نہ تھی ونڄے۔ اونویں تاں نیتاں اللہ ڄاݨدا ہے۔ خیرات اللہ دے ناں دی ہووے تے بے شک کھاؤ، رڄ کے کھاؤ۔ جے ہووے نا غیر دے ناں دی، ول کھاوݨی، ٻولو کھاوݨی۔ کیوں؟ محبت ہے، دلیری ہے۔ اساں کیوں کھاؤں؟ اوئے کیوں نہیں کھاندے؟ ایں واسطے نہیں سے کھاندے کیونکہ اللہ دے ناں دی۔ ٻولو یار، ٻولو۔ اے پہلا ظلم ہے جیڑھا اساں کرینے۔ ہݨ ݙوجھے ظلم تے آؤں یا بات مکاؤں؟ بکھ بڑی لڳ ڳئی ہے۔ کیا خیال ہے؟ ݙوجھا، چلو، چلو، ݙس چھوڑنے، اللہ کرے جلدی مکے۔ ݙوجھا جیڑھا ظلم ہے، ݙوجھا اوہی محرم وچ ہے، اڳے پچھے کݙاہیں کائنی۔ نیاز وی غیر دی محرم وچ، تے جیڑھا ݙوجھا ظلم پیا ݙسینا، اے وی محرماں وچ۔ ہک ݙاݙے میکوں آکھیا محرماں وچ، میں او پکائی ودا لفظ محرماں وچ۔ او کیڑھا ظلم ہے؟ ہݨ میݙے کندرا، اے کیڑھا ظلم ہے؟ بس میں مکیندا پیاں بات، پورے 1:30 وڄے میں دعا کرا ݙیساں، تے ولا نماز ہی پڑھائے، تے خیرات وی کھاؤ، تے محرم وچ کیڑھی شے کنے بچݨے؟ اچا جواب ݙیو۔ اچا جواب نہیں ݙیندے تے میکوں کیا ضرورت ہے گرمی ہے زور لاوݨ دی؟ ہاں ہاں، کیڑھی شے؟ پہلا ظلم ہے غیر دے ناں دیاں نیازاں نہیں ݙیوݨا، تے ݙوجھا ظلم کیا ہے؟ میݙے کندرا، ݙوجھا ظلم کیا ہے؟ ݙس چھوڑاں۔ ݙوجھا ظلم ہے گریبان کھولݨے چا، گریبان کھول کے اپݨے مکے بݨاوݨ چا، مکے بݨا کے اپݨے سینے تے مار مار کے آکھݨے، ہائے حسین۔ ڄاݨدے ہو؟ ڄاݨدے ہو؟ ہائے حسین، ہائے حسین، ہائے حسین۔ یا اپݨے نہوندراں چا بݨایو، اپݨے چہرے تے چا ماریا، ہائے حسین۔ یا اپݨے سر توں پردہ تے چادراں چا لہایو، پیریں وچوں جتی چا لہائی، سارے 10 ݙیہاڑاں پوری دنیا چ ہائے ہائے کر چھوڑیے۔ اے وی ظلم ہے، اے وی ظلم ہے۔ جیڑھا اپݨے آپ کوں مارے، ظلم ہے یا نہیں؟ ٻولو یار، ٻولو۔ تہاݙے پاسے ظلم ہے یا نہیں؟ جیڑھا اپݨے آپ کوں مارے، ظلم ہے یا نہیں؟ تے اڳلی ڳالھ ݙسو، جیڑھا اپݨے آپ کوں مارے، تساں اوکوں کیا آہدے ہو؟ ہیں؟ فتویٰ تساں لو، میں ونڄݨا ہی ہے۔ کیا آہدے ہو؟ ایں شودے دی تریجھی منزل ہلی ہوئی ہے، مولوی صاحب، نیڑے نہ ونڄیں ایندے نیڑے۔ ٻولو، ایندی تریجھی منزل۔ اوں تے میکوں آکھے ہلی ہوئی ہے، میں کہ ہے ہی کائنا۔ تریجھی منزل، ایندی تریجھی منزل ڄاݨدے ہو کتھاں ہے بھلا؟ اے ہے تریجھی منزل، ہیں؟ تریجھی منزل ایندی ہلی ہوئی ہے، ایکوں اپݨے پرائے دا پتہ کائنی۔ اے اپݨے آپ کوں کٹیندا کھڑے۔ سیاݨے بندے آہدے ہوندن، جیڑھا اپݨے آپ کوں کٹے، او سیاݨا نہیں ہوندا۔ اللہ دے پیغمبر نے وی فرمائے، من لطم الخدود، من ضرب الخدود وشق الجیوب ودعا بدعوی الجاہلیۃ فلیس منا۔ اللہ دے پیغمبر نے فرمائے، جیڑھا اپݨے منہ تے نہاندراں مارے، جیڑھا اپݨے سینے تے چاٹاں تے تھپڑ مارے، جیڑھا جہالت دے جملے الاوے، ہائے، ہائے، توں لڳا ڳئیں، ٻالیں کوں ٹیوشن کون پچھیسی؟ ہائے، توں لڳا ڳئیں، مر ڳئیں وے ڳبھرو آ، سودے کون گھن ݙیسی؟ ایکوں ویݨ آہدن، ایکوں ویݨ آہدن، ایکوں مرثیہ آہدن، جیڑھا اسلام وچ جائز کائنی۔ رشتہ دار مر ونڄے، پتر مر ونڄے، بیوی مر ونڄے، اماں ابا فوت ہو ونڄن، اسلام آہدے اپݨی زبان تے تالا لایا کرو۔ انا للہ والا جملہ پڑھݨ دے بعد صبر دے پہاڑ بݨ ڳئے کرو۔ جہالت دے جملے نہیں الاوݨے، ویݨ نہیں کرݨا۔ جیڑھا ویݨ کرے، ہائے، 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 نہ مریاں، ہائے، نہ مریاں، توں لڳا ڳئیں، ڳویں دی کون کرے؟ سݨیے وے کرے؟ سݨیے وے؟ جیندا مویا لتھا ہووے نا، او گھٹ روندن۔ تے جیڑھیاں چھیویں ستویں کھوہ وچوں نہیں آندیاں، واہ کیتی، برقع ہی سٹیا اودے دروازے، واہ کیتی۔ میں پچھو، تیکوں کیہاں درد آ؟ اوں آکھے، پترا، جے نہ روواں تاں ناراض تھی ونڄن، بھئی انہیں کوں ساݙے ونڄݨ آلے دا ݙکھ سرو ہا کنا، تاں ٻا ٻا کرݨی پوندی ہے۔ کیا خیال ہے؟ اپݨے یاد آ ڳیا۔ ہے نا جی؟ اپݨے مولوی صاحب دی ہک عادت ہے نا، او ایویں تقریر کریندا نا پچھے، ایویں تھوڑا جیہا نا وات پٹ کے کریندا، وات پٹ کے۔ لوک تاں ہر شے نوٹ کریندا۔ او ایویں وات پٹ کے جو تقریر کیتی ہے، بندہ ہک رو پئے۔ تے اوں آکھیا، بھلا چپ کر کے آکھیا، توں خیر ہے، نہ کوئی میں سر لائی ہے، نہ میں کوئی رواوݨی ڳالھ کیتی ہے، خیر ہے؟ اوں آکھیا نا سئیں، میݙا ایویں لیلا، او ایویں ٻک جے مر ڳیا۔ تے او میکوں یاد آ ڳیا۔ ہیں؟ انہیں کوں اپݨے یاد آ ڳئے ہو۔ ہے نا سئیں؟ اوئے جہالت ہے، جہالت ہے۔ ویݨ نہیں کرݨا، ماتم نہیں کرݨا، سینہ نہیں کٹݨا، ٻتھاڑ اپݨا نہیں کٹݨا۔ اسلام والے، ایمان والے صبر دا پہاڑ بݨ ویندے رہندن۔ بے صبری نہیں کریندے، ماتم نہیں کرݨا۔ اللہ دے پاک پیغمبر دے کئی سال بعد اے واقعہ شہادت حسین پیش آئے۔ وت واقعہ شہادت حسین دے ترائے صدیاں بعد اے معاملہ شروع تھئے پٹݨ کٹݨ آلا تے ماتم آلا۔ اے اسلام نہیں، اے جہالت ہے۔ اور جیڑھی شے اسلام نہ ہووے، او ظلم ہوندا رہندے۔ اسلام تے آہدے کہیں ٻئے کوں چاٹ نہیں وے مار سڳدے، تے جیڑھا اپݨے آپ کوں سارا ݙینہہ مارے کٹے کھڑا، او ظلم کریندا پئے یا نہیں پیا کریندا؟ ٻولو، ٻولو۔ تے کئی میݙے بھرا ہن، تیاری کر کے ویندن بھئی ݙیکھ تے عمر کا کریندے کیا ہن۔ کرݨ آلے گھٹ ہوندن تے ݙیکھݨ آلے۔ ایں واسطے بیٹا آہدا ماتم نہیں کرݨا۔ ماتم، علماء موجود ہن۔ تہاݙے اپݨے جماعت دے مولانا مفتی حافظ یوسف شاکر صاحب، ماشاءاللہ، اللہ انہاں دی جوانی اچ برکت پاوے، بڑا کم کریندے پن۔ میڈیا نال جیڑھے لوگ تعلق رکھدن، او وی انشاءاللہ ٻیٹھن تے علماء وی ٻیٹھن تے میں ہک جملہ الاوݨ لڳاں، ہو سڳدے تساں منو نہ منو۔ ماتم ہمیشہ، ہمیشہ، ہمیشہ دا لفظ ٻولیم، جݙاں دی دنیا بݨی ہے قیامت تک، اے ہمیشہ دا مفہوم ہے۔ جݙاں دی دنیا بݨی ہے قیامت تک، سمجھ میکوں جیڑھی ڳالھ آئی ہے، ماتم او کریندے جیڑھا کیتی کھڑا ہووے۔ نہیں سمجھ آئی تہاکوں سمجھ کوئی نہیں آوݨی۔ ٹکر the time تھی ڳئے، کیا سمجھ آوݨی؟ زندہ باد چاچا۔ ہمیشہ ماتم۔ نشانی ݙسینا تہاکوں، نشانی ݙسینا۔ جیڑھا چوری کیتی کھڑا ہووے، بعد وچ اوکوں سمجھ لڳے نہ کرݨی ہئی، او آہدے ہائے، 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 نہ کرݨی ہئی۔ کیا آہدے؟ کیا آہدے؟ نہ کر، ہائے ہائے آہدے کہ نہیں آہدا؟ ہائے ہائے، جیڑھا ہائے ہائے کرے، اے ہائے ہائے نشانی ہے اوں بندے دی جیڑھا آپ کیتی کھڑا ہووے، جیڑھا آپ نہ کیتی کھڑا ہووے، ٻیا کرے تے اوکوں داد ݙیوے، ول داد دا طریقہ ہائے ہائے نہیں ہوندا، داد دا طریقہ واہ واہ ہوندا رہندے، واہ واہ ہوندا رہندے۔ جیڑھا آکھے واہ حسین، اصل سمجھو او داد پیا ݙیندے حضرت حسین دے صبر دا۔ جیڑھا آکھے واہ حسین، او سمجھو سا داد پیا ݙیندے حضرت حسین دے قرآن پڑھݨ دا۔ تے جیڑھا آکھے ہائے حسین، ہائے حسین، تے آپ حسین دی سواری وی برآمد کیتی ودا ہووے تے آہدا ودا ہووے ہائے حسین، آپ خنجر وی چاتی ودا ہووے تے آہدا ودا ہووے ہائے حسین، آپ ہتھیار وی چاتی ودا ہووے۔ ہمیشہ، ہمیشہ برآمدگی چور دے گھروں تھیندی رہندی ہے۔ حسین پاک دی ہر شے جتھوں نکلے سمجھو او آپ کرݨ آلے ہن، تاں ہائے ہائے ودے کریندے ہوندے ہن۔ اللہ پاک نے تعلیم ݙتی ہے، جیڑھے ویلے موت آ ونڄے، جیڑھے ویلے گھاٹا آ ونڄے، جیڑھے ویلے خسارہ آ ونڄے، ہائے ہائے نہیں کرݨی، بلکہ کیا کرݨے؟ الذین اذا اصابتہم مصیبۃ قالوا انا للہ و انا الیہ راجعون اولئک علیہم صلوات من ربہم ورحمۃ و اولئک ہم المہتدون۔ ماتم نہیں کرݨا، ماتم کیتا ہویا ݙیکھݨا وی نہیں، کیونکہ اے ظلم ہے۔ کیا ہے؟ اوئے مارݨ کٹݨ ظلم ہے یا کائنا؟ میں اگر ایویں دلیلاں ݙیواں، حضرت حمزہ دی شہادت تے انہاں دی بھیݨ تے نبی سئیں دی بوا کیویں صبر کیتا، میں اگر تیکوں دلائل ݙیواں جو صحابہ کیویں، اللہ، ہک عورت دا نا پتر شہید ہوئے، اطلاع ملی ہے تے چادراں جوڑ جوڑ کے پئی ویندی ہئی۔ لوکیں آکھے واہ، پتر شہید تھی ڳئے، ول وی پردے تے چادریں دی فکر ٻیٹھی کریندی ہے تے تاں جوڑ جوڑ کے پئی ویندی ہے۔ سݨ کے آکھݨ لڳی، میݙا پتر شہید تھئے، میݙا حیا شہید تاں نہیں تھیا۔ میرا بیٹا شہید ہوئے، حیا تے شہید نہیں ہویا۔ حضرات، جیڑھا بندہ عام مر ونڄے، اوں مرݨ والے بندے تے وی سینہ کٹݨ جائز۔ تے جیڑھے شہید تھی ونڄن، رب آہدے شہیدیں کوں تاں تساں مردہ سمجھ ہی نہیں وے سڳدے، آکھ ہی نہیں وے سڳدے، اتھاں سینہ کٹݨ کیویں جائز ہے؟ اے ظلم وی، اے ظلم ہے جیڑھا منع ہے۔ اور تریجھی بات کراں جیڑھی اساں بڑی کریندے ہیں، اڳے پچھے اکا اساں کݙاہیں نہ ویسوں۔ جیلے محرم آسی اساں وڄیں کوں سنبھالݨ ویندے ہیں۔ ویندے رہندے ہو نا؟ تیاری ہے؟ ہاں، بھالے چن۔ دال شال گھن آئے ہوسو نا اڄ۔ پیو ݙاݙا وگھے ݙے ڳئے، کنالاں ݙے ڳئے، گاݙی ݙے ڳئے، مکان ݙے ڳئے، تے نصیب کیا پئی تھیندی ہے؟ مورھی دی او وی، جیڑھی ایݙو پاؤ تے تلو آر پار نکتی ونڄے۔ مورھی دی دھوتی۔ میں جمعے چ ہی آکھیا وے، کیڑھا دوست ہے جیڑھا اپݨے پیو ݙاݙے دی قبر تے ٻکرے دا گوشت رکھ آوے؟ میکوں ݙسائے، میں اوندا متھا چمساں۔ ایں کوئی نہ کرے۔ ایں کوئی نہ ویسنی، دال رکھ آوسنی، چھڑی پور آوسنی۔ اے ݙیکھ کتنا بارشاں ہن، اللہ دی قسم ہے، اے جیڑھے صحافی بیچارے ہن، او تصویراں بݨا بݨا میڈیا تے اپلوڈ کر کر تھک ڳئے ہن۔ کوئی نہیں ڳیا۔ پاݨی پئے ڳئے قبریں اچ، لاشاں قبریں وچوں نکل کے پاݨی اچ لڑھجاں رہ ڳئے، نہیں ڳئے۔ کیوں؟ بھئی محرم اچ ویسوں۔ اے جیڑھا ݙینہہ خاص کرݨا تے ونڄݨا، اے غلط ہے، اے ظلم ہے۔ کوئی شریعت اچ ݙینہہ خاص کرݨ دا اگر اختیار ہے تے شریعت کوں ہے، ساکوں تہاکوں نہیں۔ اچھا، جمعے دا جیڑھا خطبہ ہے، جمعہ پڑھدے ہیں، جمعے والے ݙینہہ کݙہیں اتوار وی پڑھ سڳدے ہیں؟ متاں تہاݙے پاسے جائز ہووے۔ جیکوں جمعے والی وار نندر نہ اکھڑے، او کݙاں پڑھے؟ پڑھ سڳدے ہیں۔ او جمعہ جمعے ہی پڑھیندے نا، کیونکہ جمعے دا ݙینہہ خاص کہیں کیتے؟ شریعت نے۔ تہاکوں کہیں اختیار ݙتے بھئی تساں 10 محرم کوں تے 9 محرم کوں تے محرم دے پہلے ݙہاکے اچ وݙیاں کوں سنبھالݨے تے اڳے پچھے نہیں سنبھالݨے؟ تے انہاں وݙیاں کوں جے اڳے پچھے بکھ لڳے تے اے کیا کرن شودے؟ تساں تے ونڄݨا ہی کائنی۔ نہ انہاں کوں دال لبھی نہ کجھ۔ ہیں واسطے جیڑھا صحیح مسئلہ ہے او اے ہے، نبی سئیں فرمائے قبرستان دی زیارت کیتی کرو، قبریں دی زیارت زیارت کیتی کرو، ڳئے کرو، تاکہ ہک تاں فائدہ اے تھیوے تہاکوں تہاݙی موت یاد آوے، ݙوجھا پتہ اے لڳسی جو قبراں کوئی ڈٹھیاں مٹھیاں پئن تاں بندہ سنبھالی راہسی۔ ایویں یا کائنا؟ آکڑی مکی راہسی۔ سال دے سال ہک ݙینہہ خاص کرݨا، اے اسلام وچ صحیح کائنی۔ بدعتیں کے بچو، رسمیں کے بچو، رواجیں کے بچو، ماتم کے بچو، بے صبری کے بچو، سینہ کوبی کے بچو، غیر دے ناں دے نذریں نیازیں کے بچو، ظلم کے بچو۔ اے حرمت دا مہینہ ہے، ایندے وچ روزہ رکھو۔ 10 محرم کوں نبی سئیں روزہ رکھے۔ کیا رکھے؟ ٻولو۔ تے 10 محرم کوں ساݙی روزی دا ذریعہ ہے۔ ہک ہک مولوی صاحب 20 20 ختم پڑھدے، پتہ ہی وے، شودے کوں گھیلی ودے ہوندن پورا سال۔ ساݙی وستی دا ہک مینجی ہے، میں ناں نہیں گھندا۔ میں ہک ݙینہوار کوں آکھیا، وے مینجی آ، ڳاٹا ترٹی شالا۔ او میݙا یار وی ہے نا، ایویں گپ لیندے ہیں اوں ویلے۔ اوں آکھیا، کیوں، خیر ہے؟ میں آکھیا، اللہ دا واسطہ ہی، سدھا مسئلہ ݙسا ہی نا، میݙے سارے رشتہ داریں کوں بدراہ کیتی پئیں۔ اوں آکھیا، میں تیݙے پیریں ہتھ رکھداں، چپ کر، ساݙا سارا سال ہک پاسے تے 10 محرم ہک پاسے۔ اے شوم دے پتر ہن، اڳے پچھے ککھ نہیں ݙیندے، اڄ ہتھے آئے پئے پیو ݙاݙے دے درد کولوں۔ اچھا، میں آکھیا، دڳی رکھ وے ابا، تیݙا روزی بݨدا پئے۔ نہ، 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 اے سارا ظلم وی۔ ہر روز ڳیا کر، ونڄ کے اپݨے ابے دی قبر تے بخشش دی دعا کیتی کر۔ اے دال دے، اے تیݙی بݨائی ہوئی چوری دے، اے تیݙے پکائے ہوئے بھت دے، اے تیݙی گھدی ہوئی مٹھائی دے محتاج نہیں۔ اگر چنڳے ہن تے اللہ انہیں کوں جنت دے اعلیٰ علیین مقامات تے چساں تے مزے چوائی پئے۔ اگر اے چنڳے نہیں تے تیݙی مٹھائی تے تیݙے دال دی ول اوکوں کیا لوڑ ہے؟ او تے جہنم دی بھا دے انگارے بݨیا ہوئے۔ حضرات، وݙا جیڑھا درد ہے وݙیاں واسطے او اے ہے کہ ساکوں ہتھ چا کے انہاں دی بخشش واسطے دعا کرݨی چاہیدی ہے۔ اللہ جیڑھے ساݙے سڄݨ فوت تھی ڳئے انہاں سارے کوں بخش ݙے۔ اچی آمین آکھو۔ جیڑھے بیمار ہن سارے کوں شفا عطا فرما۔ اے ترائے کم تہاݙے سامݨے ݙسے نی۔ نذر نیاز ݙیوݨی ہے تے کیندے ناں دی؟ اچا جواب ݙیو۔ سارے جواب ݙیو، کیندے ناں دی؟ مارکا بھاویں ناراض تھیون نہ تھیون، دنیا کجھ ودی آکھے، جݙاں وی سبیل خیرات نذر نیاز ݙیوݨی ہے، کیندے ناں دی؟ تے ماتم نہیں کرݨا، آہ و فغاں نہیں کرݨا، مرثیے نہیں ٻولݨے، ویݨ نہیں کرݨے۔ ذرا گھاٹا وادھا تھیوے تے کیا کرݨے؟ صبر کرݨے۔ کیا کرݨے؟ تے نمبر ترائے، قبرستان واسطے محرم خاص نہیں، ہر روز ڳئے کرو تاکہ موت یاد آوے تے وݙے ہی سنبھلے رہون۔ اللہ توں دعا ہے، اللہ عمل دی توفیق بخشے۔ چوتھا ظلم جیڑھا کیتا ویندے، میں اوکوں تفصیل نال نہیں ݙس سڳدا، وقت نہیں۔ او اے ہے کہ محرم دا مہینہ شروع تھیوے، پاک باز ہستیاں کوں دنیا مندے کڈھݨ شروع کریندی ہے۔ صحابہ کرام کوں برا آکھݨ شروع تھیندن۔ میݙے کیندرا، صحابہ بڑی عظمت والے ہن، صحابہ بڑی حرمت والے، بڑی شان والے، مقام والے، تعظیم والے ہن۔ اللہ دی قسم ہے، نبی کریم علیہ السلام نے فرمایا، تہاݙے وچوں کوئی بندہ احد پہاڑ دے برابر سونا وی خرچ کرے تے ہک مٹھی برابر خرچ کیتی ہوئی جو دا وی صحابہ کرام دا مقابلہ نہیں کر سڳدا۔ اللہ نے انہیں کوں عزت ݙتی، او جنتی ہن، کامیاب ہن، نبی دی شریعت دے وارث ہن۔ انہیں کوں جیڑھا برا بھلا آکھے، نہ اوندا ایمان ہے، نہ اوندا اسلام ہے۔ اے چار چیزاں ݙسائے می، جیڑھیاں اساں محرم وچ کریندے ہیں، جیڑھیاں ظلم دے زمرے وچ آندن۔ اللہ نے فرمایا، محرم دا مہینہ ہے، تساں ایندے وچ ظلم نہیں کرݨا۔ وآخر دعوانا أن الحمد لله رب العالمين. يا رب لك الحمد كما ينبغي لجلال وجهك ولعظيم سلطانك. لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين. یا اللہ، جیڑھے بیمار ہن، شفا عطا فرما۔ یا اللہ، قرض داریں کوں قرض توں نجات عطا فرما۔ یا اللہ، ساݙا مل ٻہݨا قبول فرما۔ ساݙے بھراویں دی دعوت خیرات جو صرف اللہ تیری رضا واسطے قبول فرما۔ یا اللہ، ساکوں ظلم کے بچا، شرک کے بچا۔ یا اللہ، ساکوں رسم رواجیں کے بچا۔ یا اللہ، ساݙے حالات تے رحمت فرما۔ اللہ، ساݙے کبیرہ صغیرہ گناہ معاف فرما، اتفاق اتحاد نصیب فرما، عقیدہ توحید و سنت نصیب فرما۔ یا اللہ، ساݙا مل ٻہݨا قبول فرما۔ یا اللہ، جیڑھے لوگ فوت ہو ڳئے، انہاں دی آخرت آسان فرما۔ یا اللہ، جیڑھے بیمار ہن، انہاں کوں شفا عطا فرما۔ یا اللہ، جیڑھے سیلاب دی زد اچ ہن، انہاں واسطے آسانیاں فرما۔ یا اللہ، جیڑھے سفر حضر اچ ہن، انہاں دیاں پریشانیاں دور فرما۔ صلى الله تعالى على خير خلقه محمد وعلى آله وصحبه وأهل بيته وذريته أجمعين برحمتك يا أرحم الراحمين. جزاكم الله.